چون تے شما؟ جوڑ تے، ڈڈے وش تے؟ نوکیں آیوکاں ما وتی چینل ءِ توکا گوشیں ویلکم۔ اگر شما مئے چینل سبسکرائب نہ کتا، سبسکرائب کنتی، شیئر کنتے، کمنٹ کنتے۔ مرچی مئے لوگا اتکا مہمان۔ مہمان استا منی مامیاں۔ مامی اور آیانی وتی ماسی بھی لوگ نہ اے۔ مامی کزنا بھی۔ مامی منی آرتا مینا مٹھو نی پتے بو۔ اور راستی مئے مینا مٹھو آرتگنتے، مینا مٹھو گتگاں۔ پتا منی مینا مٹھو گتا، اشاں آرتگاں، سوبی اتکگاں۔ موٹر سائیکل گو اتکگاں، چو سردی بیتگے، چو شال، موزگ، سوٹر، بوٹ، انچو ترا پیک کتا منی مامیا۔ آؤ، ہمودا پکوڑا گتا وارتا، روٹی۔ شی سردی ءَ جتا مارا شدا گتا۔ آؤ۔ آؤ۔ سندھی درو چو مارا چارگا گتگا ما۔ مرچی میرے کا ڈشاں پروشتا گندے۔ حیران بیتے چیا نشتگا ما۔ روج پشک بیارت بھی چارتگا بو۔ پارٹی نیشنل منی دپانے نیشنل پارٹی۔ عروج نیشنل پارٹی پٹ من چے کو۔ جالار کو تو گنتی چاؤ کنچو۔ من جالار کو تو گن۔ اے داؤد علی اسنے کو رہے بھی پٹ دامن جالار تن۔ من جالار کو تو عروج، عروج پاس کو اورنج کلر کپتگی سر پر واب۔ چے کلر؟ چے کلر؟ اورنج کلر چو شوق نہیں وا۔ ہاں، چو شوق نہیں۔ شی جلا گورا دے یعنی۔ مرچی مئے ککڑیانی واسطہ دگہ چیزے اتکا چارنی۔ اوے میں سرا لگگا وا۔ ابے اسحاق مرچی کش۔ کئی گا بنائینگے تو؟ کئی گا؟ اے آرتا کجا چے؟ شنی واسطہ مرچی اتکا مینا، مینا مٹھو۔ مینا مٹھو مرچی۔ اسحاق وا کوشی۔ اسحاق شما مٹھو کجا؟ بیارے مان کنے چارنے۔ ترا ککڑے راستی گون آئے گئے تے؟ ککڑ بند ہے۔ ترا ککڑے بگلا آئے گئے تے؟ ککڑا یادا بند ہے۔ یل مدی ہے میں درچ کن چیز۔ یل دیانی نوکی سفر چی اتکا۔ کجے سفر چی اتکا؟ لاڑکانہ چی۔ آؤ، مزنی سفر والا یہ یل بدی تو چارانی من۔ لے، یلے۔ ولار کنانی۔ صحیح ہے۔ میں درچکاں خراب کن، میں ولار کنانی ترا گوشگاں بھی۔ ہاں ابا۔ ٹاٹا۔ مینا مرچی و اسحاق چو کوشی شاداد۔ مینا اتکگاں شنی شاہ اے مینا یا۔ شاداد کئی گا؟ شاداد تی چکا کپی میں۔ انی مہمانانی واسطہ منی ماتا بریانی بنائینتا، شپی بنائینی، بلوچی چرگا شپا ہمدائیں نہ مدیانا۔ گڑا وتی مامی واسطہ بلوچی چرگا بنائینی۔ انی ککڑے بریانی بنائینتا، کلی بریانی۔ رائتا بھی بزگانی کرا من ایر نہ کتا۔ اے مئے بلوچی چرگایاں ککڑے۔ اشاں ایر کنگیں۔ اے چیز انگرانی آسانی سرا بنا۔ اے بلوچی چرگا بناواں انگرانی سرا، نی ما گیس سرا بنائینگ نے، انگر نے مئے کرا۔ شارتاں گوں مور کنی، ڈکنا دپا دینی، گڑا کنی آس سرا۔ نشی ڈکن دپا داتا۔ اشی ما شبرگی آس سرا۔ اے ما اشی چولہ سرا پر کتا۔ 45 منٹا رندے تیار بی۔ تیار بی، ما شمارا پیش دارنی۔ مئے چرگاشی بنتاں تیاراں۔ مئے چرگا تیاراں، ما ہمشی ورگنے نی۔ امیدی شمارا مئے ویڈیو پسند اتکا، لائک کنتی، کمنٹ کنتی، شیئر کنتی۔ اگر مئے چینل سبسکرائب نہ کتا گڑا سبسکرائب کنتی۔